Je m'appelle Maha Cherkaoui, j'ai 23 ans et actuellement je suis étudiante en master marketing. Donc كيفاش اكتشفت cette passion de la poterie, كيفاش بديتها. Au début c'était par hasard. Donc depuis toujours صراحة j'avais la passion ديال les travaux manuels. كنت كنجرب كلشي. كنت j'avais plus d'espace باش نزيد d'autres plantes. Donc كنت كنقلب على دي بو شي حاجه زوينه artistique un peu spécial quelque chose d'unique. Donc كنت كنمشي باش نخدم كنت كنقلب في الولجه ما كنتش كنلقى الصراحه داكشي اللي فريمون كيعجبني دي بيس اونيك. دونك فوالا كنت كنمشي وكنشوف واكتشفت ان سيغتان مومون كيفاش كانوا ديك المعلميه كيخدموا بالطين كيفاش كانوا كيصايبوا لي بياس اي فوالا. دونك داك لو بروسيسوس وداك الاجواء ديال الخدمه كيفاش كانوا كيتعاملوا مع الطين سيتي جو سونتي واحد لا ساتيسفاكسيون ما كانوا كيخدموا في داكشي اي سا اتيري مون اتونسيون بغيت نجرب جو فولي ديكوفرير. دونك فوالا بديت كنسول بديت اشاك فوا مره كنمشي كنشوف كنحضر دي سيونس ديال المعلميه كيفاش كانوا كيخدموا اي جوبسيرف فوالا. وحتى لقيت راسي انايا مشيت كنشري الطين وجيت للدار جو براتيكي راسي جو فوزي دي زوتو فورماسيون سور انترنيت. بتي بتي بديت كنشري لو ماتيريال وكنت كنخدم في الدار فوالا. Et maintenant, ça fait 1 an que je pratique la poterie. Ça est devenu plus qu'une passion, صراحة pour moi. J'ai finalement trouvé quelque chose les كنقول I belong here. Donc c'est mon truc. في الأول صراحة c'était un peu difficile de convaincre les parents كان المهم فاينين l'entourage بان راه كتخربق راه المهم كتكتشف زعما ما يكونش شي حاجه دو سيريو من لا بوتري. مي باغ كونطخ دابا ملي بديت كنتعلم ودخلت لهاد لو موند ça a changé beaucoup de choses. même دابا l'entourage ولاو حتى هما كي ils t'encouragent على هادشي اللي كدير من بعد ما شافوا لي بياس لي طرافو اللي وليت كنقدر ندير. et voilà. Et pour la poterie l'art en général ça change beaucoup de choses pour la personne au côté professionnel et même personnel en premier lieu. Bon, personnellement pour moi ça a changé comment dire à part le caractère aussi je suis devenue plus ouverte d'esprit. Je vois les choses d'une façon assez comment dire différente. وصلت لواحد le point où j'ai décidé je veux continuer ma carrière mon avenir في هادشي. Donc l'objectif idéal pour moi c'est de créer un métier من هاد l'art, c'est de devenir une artiste de poterie à plein temps et pourquoi pas faire mon projet خاص بلا poterie et combiner tous ces passions, le jardinage, la poterie et créer quelque chose de différent. حيت صراحه كون رجعت سولت فرانشمون كنت رجعت سولت راسي هادي واحد سي با ان نو ما كنتش غادي نتخيل راسي جو فوزي لا بوتري ما كنتش عارفه اصلا كو سا اكزيست زعما كوم اون باسيون اللي تقدر تعلمها ما كنتش عارفه. et c'est un message pour tous les jeunes et non même pas les jeunes. راه اي واحد لا صراحه راه ما عندوش ان اج. اي واحد ما يخافش يجرب حاجات جداد. دابا لي جون كيقول لك
بون انا علاش كلشي عنده علاش كلشي لقى الموهبه اللي يلقى راحته فيها، وانا مازال ما لقيت والو، واش ما عندي والو. مي كي خاص الواحد ما يخافش يجرب بزاف، ما يخافش يجرب حاجات جداد، واخا ما تستقلكش في الاولى، واخا ما تلقاش راسك مثلا في لا بانتور في لا بوتري، مي الفو توجور ايسيي تكتشف حاجات جداد حتى تلقى لاغ و نامبورت ou bien le sport اللي مديور ليك، فين غتلقى راحتك.